الرحيم. دونك فوزيت دونك كانديدا للبكالوريا. انت دابا مرشح للبكالوريا. البكالوريا اذا بتجيبها يعني عندك ثلاثه لي موديول، ثلاثه المواد في الفرنسيه امبورطونت، ثلاثه لي زوفر، ثلاثه المؤلفات في الفرنسيه. لا بروميير اوفر كاينه اون اوفر une première œuvre, une deuxième œuvre, une troisième œuvre, selon les siècles, selon le siècle le premier, le deuxième, le siècle le deuxième, le siècle le troisième. Les siècles, qui va déterminer les siècles. إذا l'œuvre, on a Candide, on a fait Voltaire, et date de naissance 1694, 1778, 17, je pense. De toute manière, on va revenir. Le genre ديالو c'est un conte يعني كيحاجي عنده un conte fait le bien et le mal, donc philosophique, un conte philosophique وعندنا bien sûr يعني في لو سيكل ديالو من هنا من 1600 حتى 1700. إذا 1700 وشي حاجة فين سميتو الكتاب ديالو دايرو في 1778. إذا هذا سميتو هذا d'apparition de cycle d'apparition de ce livre هو 1700 هو 18e siècle. 18e siècle qu'on va écrire de cette façon. Hadith, H5, A3 هي 18e siècle. ولا نديرو directement 18e siècle. Voilà. Donc jusqu'ici à Voltaire إلا طاح كانديد وصوبتي هادو عندك ان بوان ديالك. ان بوان كان غيكون عندك زيرو ولا ما عندك هادشي هذا. ولا عندك زيرو راه ما عندك حتى شي بكالوريا. دونك باش يكون عندك ان بوان ديالك هو على الاقل غيكون عندك هنا الا طاح كانديد. ولا طاح محمد خير الدين حتى هو سولوك على دات دو نيسونس ديالو كدير 1941 وكدير 1995 يعني دات دو ليسي وكدوز لها مسيدي الغومون مغربة وكدوز لو سيكل 1900 وشي حاجة هو 20 هو 20 سيكل هو 20 سيكل ولا 10 هي 20 سيكل. فوالا ها هو محمد خير الدين. الوغ دونك عندنا 17 سيكل عندنا 18 سيكل عندنا 20 سيكل. قرينا هذا السيكل الوسطاني هو اللي غيكون فيه اونوغي دو بالزاك. اونوغي دو بالزاك اللي غيكون مزيود في 1700 لا دات 1799 يعني جيست لا فان ديال 18 سيكل. ولكن غيموت هو في 1800 لو سيكل سيفون 1850. هنا دونك لو سيكل اللي كيبان هنا هو 1800 كيك دونك 19e سيكل 10 1 من 10 هي 9 هذا راه 9 19e siècle. Donc jusqu'ici, vous avez déjà un point في اللي كان لا تحفهم un point. Donc un point ici est garanti. Donc mes chers élèves, bien sûr, je vais vous souhaiter votre bac avec maintenant je vous donne de ma part un point. Pour le point suivant, مرحبا بكم عاوتاني لا بغيتو point suivant, deuxième point يعني بارطاجيو هذا وجيب deuxième point. سي لا سويت. من هنا غنمشيو ما توصل للبكالوريا ان شاء الله تكون كاتير في لا برودكسيون اكريت وتضمن واحد لا تري بون نوت ان شاء الله. بعد ما كنتي شاك في النيفو ديالك ولا كان ناقص ولا شي حاجه. والسلام عليكم.